الحجت ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في حوزك الساعت وفي كل سامن ساعت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزق طوعا وتمتعه فيها طويلا يا مدبر الامور يا بائس من في القبور يا مجري البحور يا ملين الحديد لداود عليه الصلاه والسلام يا رب الحسين بحق الحسين عليه السلام وادركني مولا اللهم صل على محمد وآل محمد يا قائم يا صدقا صلوات سارے حضرات مالک اج دی رات دا صدقہ مولا تمام عبداران محمد و آل محمد عزاداران مظلوم کربلا صدقہ ہم شکل پیغمبر دی آمد دا مولا ہر دے گھر آتے رحمتا نازل فرما مولا بھائی دا اعتماد قبول نال بچیاں دے نال خاندان براواں پتراں مولا سلام مرحوم زوار صاحب دے درجات بلندی عطا فرما کیونکہ جشن دی رات ہے اتنے بھی لازمی حاضری کیونکہ بانی بھی حیثیت جاکری منوا منی جی سن 51 سال چ نہیں منے اج 5 منٹ چ اس کی عمل ہے تو صرف حاضری دربار دی بھی اور جشن بھی آمد آمد ہے ملک چ مولا دے جشن منائے جا رہا ہے تو صرف ایک قصیدہ سنا کے تے میں بھی اگلے ابو ہیاں تے تے تو سہی اپنے اپنے گھر اجازت ہے جناب اے حجت روا غازی جیو بابا جیو سن جیو بابا غازی جے دیا حاضریاں پکائے سارے پڑھو صلوات اونچی آواز اے حجت روا غازی بابا قصیدہ ایک دعا پھر آواں جے دیا منتا مندیو جے دیا حاضریاں پکائے دے سبحان اللہ مولا غادی مولا اے حجتی روا غازی تے مالک وفا غازی اے حجتی روا مالک وفا شمس کی نگری
ربانی شاہ مولا دا بڑا لا کرے آن پیر حسن میرا عزیز زکیا پڑے لا کرن جی مینوں پتہ ہے جلدیاں سانو ہن میں تے جشن پڑھنا تے ربانی پیر گھر ونجا نا دے قصیدے پڑھسی پنڈی پٹی چلو پنڈی پٹیاں وینا ہے بھائی میں اگوں تے پچھوں میں ادائیں بننا توجہ ہے خوشی ہے یار لے تو تمغے دے چھوڑے جن یوسف مانا من جبریل من گیا اللہ تیری حیاتی کرے گل سنو ذاکر جتنا کوئی ہے وہ نہیں پتا ہے تھانوں ہی پتا ہے آج خوشی ہے نا آج خوشی ہے کہ کوئی نہیں کائی نہیں خوشی اچھ بندے نہیں بیٹھے ہوں دن جی میں اے پچھلے بندے بیٹھے اور پوتر بسم اللہ کرا آئی آتی ہونے بھائی اے خاچہ تیرا باغا جی تے مالک وفا جیو بھائی بھائی
جیو بھائی بھائی عباس ہے جیو بھائی جیڑا بھی دل دی دھڑکی تے ایندا علم سجائندا ہے بسم اللہ کرا جیڑا بھی دل دی دھڑکی تے ایندا علم سجائندا ہے پریشان تو نہ ہو چاند پھر جا کے ستاروں میں اچھا بکسی مولا بچے کی زندگی کرے میں اس واسطے ماحول آتے بس قصیدہ بدل دیتا چاند پھر جا کے ستاروں میں ہی چھپتا ہوگا چاند پھر جا کے ستاروں میں ہی چھپتا میں تیری منی چاند پتنے مجمع کہیں گی منی حسین گھر نبی حسین منی بانا من الحسین چپتا ہوگا چاند پھر جا کے یوسف لیندا ہی نہیں چپتا ہاتھ ہی نہیں چھوڑے چاند پھر جا کے ہاتھ چھوڑوں گا چپتا ملتان والے تم آج رات کا بس کر دل کر نہیں بولنا چاند تاریاں دے پیچھے چھپدا ہے لکدا ہے کیوں لکدا ہے چھپدا کیوں ہے چاند پھر جا کے ستاروں میں یہ چھپتا ہوگا جگام چاند پھر جا کے ستاروں میں یہ چھپتا ہوگا چاند پھر کیوں لکدا ہے چاند پھر جا کے ستاروں میں چپتا ہوگا چاند پھر جا کے ستاروں میں چپتا ہوگا چاند لالا
जपता होगा। खत्म हो गए मजलस। जियो सिंह जियो। इस तो बड़ी जाकरी मेरे को नहीं, कोई नहीं। चांद लुकदा है बहुत खूबसूरत, सितारियां दी ओटे च कदा लुकदा है, जद लैला दा चांद वेड़े च टहलदा है। समझ आती पई है? हुण शेर सुनना है। अर्द प्या करदा चांदनी हुसैन को चन में परोती होगी। तवज्जो। चांदनी हुसैन को चन में परोती होगी। चांदनी हुसैन को चन में परोती होगी। हर तब नूर की बहर साथ भी होती होगी। हर तरफ नूर क्यों साथ भी होती होगी। अली अकबर कभी घर से जो निकलता سامن محترم।